انشاءاللہ میں بسم اللہ کراں۔ مولا اس ذکر دا صدقہ بانیان دے رزق، مال، جان اچ برکت عطا فرماوے۔ مالک کہیں دا محتاج نہ کرے۔ اس ذکر دا صدقہ مالک تہاݙے پرسے قبول فرماوے۔ مالک اس ذکر دا صدقہ کہیں دا محتاج نہ کرے۔ بہت بڑی مخصوصی بھائیاں نے منائی ہے اور بہت سوہݨے رنگ اچ پڑھ کے ڳئن۔ دل چاہندے ہک دا ہک کلام۔ سرکار امام موسیٰ کاظم علیہ الصلوٰۃ والسلام، جیندی ہݨ شہادت سݨی ٻیٹھے وے۔ محسن سئیں، جتنا وی ݙکھا ہائی قیدی، جیݙا مجبور قیدی ہائی، کہیں سوال کیتا، مولا، 14 سال ٻہوں اوکھے گزارے وے، لیکن مولا نے جیڑھا جواب ݙتے نا اس سائل کوں، توڑے 14 سال رکوع دے وچ میں قید دا وقت نبھایا ہے، سجاد دی قید توں ودھ کوئی نہیں۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ مالک تہاݙے پرسے قبول فرماوے، میں نوکر ہاں۔ میں بسم اللہ کراں۔ میں بسم اللہ کراں۔ توڑے 14 سال رکوع دے وچ میں قید دا وقت نبھایا ہے، سجاد دی قید توں ودھ کوئی نہیں۔ توڑے کڑیاں نال زندان وچوں میݙا ٻاہر جنازہ آیا ہے، سجاد دی قید توں ودھ کوئی نہیں۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں۔ وقت نبھایا ہے، سجاد دی قید توں ودھ کوئی نہیں۔ توڑے کڑیاں نال زندان وچوں او میݙا ٻاہر جنازہ آیا ہے، زندان دی قید توں ودھ کوئی نہیں۔ توڑے 14 سال رکوع دے وچ میں بسم اللہ کراں بابا۔ دا وقت نبھایا ہے، سجاد دی قید توں ودھ کوئی نہیں۔ توڑے 14 سال رکوع دے وچ میں قید دا وقت نبھایا ہے، سجاد دی مولا نے جیڑھا اوں سائل کوں جواب ݙتے بابا سئیں، نیاز حسین ویݨ تے توجہ کریسو۔ رکوع دے وچ میں قید دا وقت نبھایا ہے، سجاد دی قید توں ودھ کوئی نہیں۔ کاظم دا قید مسلسل وچ آہدا ہے آخری ساہ توݨی، کاظم دا قید مسلسل وچ کیا آہدا ہے؟ آخری ساہ توݨی۔ او ٹر ونڄݨ دے بعد وی امتیاں نے، او ٹر ونڄݨ دے بعد وی امتیاں نے، او توڑے نہیں زنجیر لہایا ہے، سجاد دی قید توں ودھ کوئی نہیں۔ توڑے 14 میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ رکوع دے وچ میں قید دا وقت مولا پرسے قبول فرماوے تہاݙے، مولا پرسے قبول فرماوے۔ سجاد دی قید توں ودھ کوئی نہیں۔ توڑے 14 سال رکوع دے وچ میں قید دا وقت مولا نے نبھایا ہے۔ منبر رسول ہے۔ سجاد دی مولا نے ایسا ݙکھا ویݨ کیتے۔ پتہ نہیں میݙے مولا کوں کیا خیال آئے۔ ویݨ جیڑھا ݙکھا کیتے مولا نے۔ وقت نبھایا ہے، سجاد دی قید توں ودھ کوئی نہیں۔ میں تنگ زندان دا قیدی ہاں، سجاد بازار چ ٹردا رہے۔ میں تنگ زندان، میں بسم اللہ کراں۔ قیدی ہاں۔ سجاد بازار چ ٹردا رہے، توڑے رڄ کے تڑپ نہیں سڳدا میں، او توڑے رڄ کے تڑپ نہیں سڳدا۔ پہچایا، سجاد دی قید توں ودھ کوئی نہیں۔ توڑ 14 سال۔ مولا تہاݙے پرسے قبول فرمائے۔ میں نوکر ہاں بابا، میں بسم اللہ کراں۔ قید دا وقت نبھایا ہے، سجاد دی قید توں ودھ کوئی نہیں۔ میں تنگ زندان دا قیدی ہاں، سجاد بازار چ ٹردا رہ، توڑے رڄ کے تڑپ نی سڳدا میں، او توڑے رڄ کے تڑپ نی سڳدا میں، او میݙا امتیاں آ نہیں چایا، سجاد دی قید توں ودھ کوئی نہیں۔ توڑ 14 سال رکوع دے وچ۔ مولا پرسے قبول فرماوے تہاݙے، مولا پرسے قبول فرماوے۔ سجاد دی قید توں ودھ کوئی نہیں۔ توڑ 14 سال رکوع دے وچ میں قید دا وقت مالک پرسے قبول فرماوے۔ اللہ واسطے۔ سجاد دی قید توں ودھ کوئی میݙا امام خود فرمیندا پئے۔ تے فرمیندے کیڑھے ویلے پئے؟ نیاز حسین۔ قید دا وقت نبھایا ہے، سجاد دی قید توں ودھ کوئی نہیں۔ سجاد دے ناں دی تسبیح وچ مصروف ریہاں پل بغداد دے، سجاد دے ناں دی تسبیح وچ مصروف پل بغداد اتے، توڑ سمجھ غریب الوطن میکوں، توڑ سمجھ غریب الوطن میکوں، مزدوراں آݨ کے چایا اے، سجاد دی قید توں ودھ کوئی نہیں۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں۔ قید دا وقت نبھایا ہے، سجاد دی قید توں ودھ کوئی نہیں۔ سجاد دے ناں دی تسبیح وچ مصروف پل بغداد اتے، توڑ سمجھ غریب الوطن میکوں، توڑ سمجھ غریب الوطن میکوں، مزدوراں میت چایا، سجاد دی قید توں ودھ کوئی نہیں۔ توڑ 14 سال۔ اللہ پرسے قبول فرماوے۔ میں قید دا وقت نبھایا ہے، سجاد دی قید توں ودھ کوئی نہیں۔ بسم اللہ کرو، بسم اللہ کرو۔ 14 سال رکوع دے وچ میں قید دا وقت نبھایا ہے۔ مالک پرسے قبول فرماوے۔ سادات ٻیٹھے وے، مومنین حضرات ٻیٹھے وے۔ ہک کلام بس آخری۔ مرشد زادہ، جیڑھے ویلے سادات دا قافلہ، کیوں جو بی بی the مخصوصی پڑھیج ڳئی ہے، میرا دل چاہندے بی بی the ݙکھ تہاکوں سݨاواں۔ سادات دا قافلہ۔ بسم اللہ۔ بے شک، بے شک۔ جیڑھے ویلے دربار یزید اچ پہنچے نا، اے ملعون تخت تے ٻیٹھا ہا۔ حسنین سئیں معافی ݙیسو، تساں خود ظاہر ہو۔ اے ملعون تخت تے ٻیٹھا ہئی، نشے اچ بھرپور ہا۔ مثل نے مثل پڑھݨی شروع کیتی ہے۔ جیڑھے ویلے مثل انہیں پڑھ گھدی ہے، اس ملعون نے چند حکم ݙتن۔ اوہے حکم میں ݙسݨا چاہنا جو ایں ملعون نے دربار اچ حکم کیڑھے ݙتن۔ دربار اچ حکم پڑھیندے رہے، مجبوراں کوں سݨویندے رہے۔ دربار اچ حکم پڑھیندے رہے، مجبوراں۔ اللہ واسطے ٻیٹھے رہو، محسن سئیں ٻہہ رہو، نیاز حسین۔ دربار اچ حکم پڑھیندے رہے، مجبوراں کوں سݨویندے رہے۔ دربار اچ حکم پڑھی۔ اے ݙیکھو، ذہن اچ اے رکھݨے، سامݨے کون کھڑے؟ رسول دیاں دھیاں۔ اے ملعون تخت تے ٻہہ کے حکم ݙیندا ٻیٹھے۔ مجبوراں کوں سݨویندے رہے، درباری کھل کھل ٻݙدے رہے، درباری کھل کھل ٻݙدے رہے، ماء پتر تاں نیر وہیندے رہے۔ اللہ پرسے قبول فرماوے، اللہ پرسے قبول فرماوے۔ مجبوراں کوں سݨویندے رہے، درباری کھل کھل ٻݙدے رہے، درباری کھل ٻݙدے رہے، ماء پتر تاں نیر وہیندے رہے، دربار چوکاں پڑھیندے رہے، مجبوراں کوں سݨویندے رہے، دربار چ حکم پڑھے۔ اللہ واسطے نیاز حسین بینڈ تے توجہ کریسو۔ اس ملعون نے پہلا حکم کیڑھا ݙتے؟ نیاز حسین توجہ کریسو۔ دربار چ حکم پڑھیندے رہے، مجبوراں کوں سݨویندے۔ بے غیرت پہلا حکم ݙتا، زینب دی چادر چایا وہ۔ بے غیرت پہلا حکم ݙتا، زینب دی چادر چایا وہ۔ بے غیرت پہلا حکم ݙتا، زینب دی چادر چایا وہ۔ بے غیرت، اللہ واسطے توجہ کرے۔ حکم ݙتا، زینب دی چادر چایا وہ۔ دربار دے وچ درباریاں کوں، دربار دے وچ درباریاں کوں زینب دا کفن ݙکھیندے رہے۔ اللہ پرسے قبول فرماوے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، مالک پرسے قبول فرماوے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ دربار چ حکم پڑھیندے رہے، مجبوراں کوں سݨویندے رہے۔ بے غیرت پہلا حکم ݙتا، زینب دی چادر چایا وہ۔ بے غیرت پہلا حکم ݙتا، زینب دی چادر چایا وہ۔ دربار دے وچ درباریاں کوں، دربار دے وچ درباریاں کوں زینب دا کفن ݙکھیندے رہے۔ دربار چ حکم پڑھیندے رہے، مجبوراں کوں سݨ۔ جتھاں بھا ٻلدی ہے، اوہا جا جلدی ہے۔ مالک تہاݙے پرسے قبول فرماوے۔ مجبوراں کوں سݨویندے رہے۔ بے غیرت ݙوجھا حکم ݙتا، اڳوں ٻڈھڑی ہے، پچھوں کون کھڑا ہے؟ بے غیرت، اللہ پرسے قبول فرماوے۔ اڳوں ٻڈھڑی ہے، پچھوں کون کھڑا ہے؟ زہرا دی دھی کوں ݙیکھݨ لئی، زہرا دی دھی کوں ݙیکھݨ لئی، فضہ کوں مار مکیندے رہے۔ دربار، اللہ پرسے قبول فرماوے، اللہ پرسے قبول فرماوے۔ مجبوراں کوں سݨویندے رہے، دربار چ حکم پڑھیندے رہے۔ مجبوراں کوں سݨویندے رہے، دربار چ حکم پڑھیندے۔ مرشد زیادہ ایویں ترتیب نال میݙیاں سئیݨیں کھڑن۔ اس ملعون نے جیڑھے ویلے تریجھا حکم ݙتے، اس ویلے منظر کیا ہے؟ نیاز حسین بینڈ تے توجہ کریسو۔ مجبوراں کوں سݨویندے رہے۔ بے غیرت تریجھا حکم ݙتا، گھن آؤ قاتل اکبر دا۔ اللہ پرسے قبول فرماوے، اللہ پرسے قبول فرماوے۔ آؤ قاتل اکبر دا۔ بے غیرت تریجھا حکم ݙتا، گھن آؤ قاتل اکبر دا۔ بے غیرت تریجھا حکم ݙتا، گھن آؤ قاتل اکبر دا۔ ایں نام توں رس رس ویندا ہئی، ایں نام توں رس رس ویندا ہئی۔ اوکوں منتاں نال منیندے رہے دربار۔ اللہ پرس قبول فرماوے، اللہ پرس قبول فرماوے۔ راں کوں سݨویندے رہے دربار۔ حکم پڑھیندے رہے مجبوراں کوں۔ اس کلام وچ ایں کنوں ݙکھا میݙے کول ویݨ کائنی۔ اگر تیں توجہ کیتی، انشاءاللہ تیݙی بستر دے اتے عبادت ہوسی۔ اس ملعون نے چوتھا حکم ݙتا کیڑھا ہے؟ حکم پڑھیندے رہے، مجبوراں کوں سݨویندے رہے۔ بے غیرت چوتھا حکم ݙتا، ونڄ مارو چاٹ سکینہ کوں۔ بے غیرت چوتھا حکم ݙتا، ونڄ مارو چاٹ سکینہ کوں۔ بے غیرت چوتھا حکم ݙتا، ونڄ مارو چاٹ سکینہ کوں۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ ݙتا، ونڄ مار میں نوکر ہاں۔ چاٹ سکینہ کوں۔ بے غیرت چوتھا حکم ݙتا، ونڄ مارو چاٹ سکینہ کوں۔ بے غیرت چوتھا حکم ݙتا، ونڄ مارو چاٹ سکینہ کوں۔ او روندی تاں شل شام ویندے، او روندی تاں شل شام ویندے، اوکوں رووݨ توں ہٹکیندے رہے، دربار چ حکم پڑھیندے رہے، مجبوراں کوں سݨویندے رہے۔ دربار چ حکم پڑھیندے رہے، مجبوراں کوں سݨویندے رہے۔ دربار چ حکم اللہ تہاݙے مکاݨ قبول فرماوے، اللہ تہاݙے مکاݨ قبول فرماوے۔ کوں سݨویندے رہے۔ دربار چ حکم پڑھیندے رہے، مجبوراں کوں سݨویندے رہے۔ جیڑھے ویلے دربار چ میݙیاں سئیݨیں پہنچیاں ہن، اس ویلے میݙے جیڑھے سئیݨ نے خطبہ ݙتا ہا، اس ملعون نے آکھا ہئی بھئی ہک نابینا صحابی ہئی، اوکوں گھن آؤ۔ تاں اس ویلے جیڑھے ویلے اے حکم ݙیندا ٻیٹھا ہئی، اس ویلے وی حکم کیڑھا ݙتے سے؟ بے غیرت پنجواں حکم ݙتا، گھن آؤ نابینا صحابی کوں۔ اللہ پرس قبول فرماوی۔ حکم ݙتا، گھن آؤ نابینا صحابی کوں۔ آواز سݨے آ زینب دا، آواز سݨے آ زینب دا، سیداں تے ظلم ودھیندے رہے، دربار چ حکم پڑھیندے رہے، مجبوراں کوں سݨوی۔ اللہ پرس قبول فرماوے تہاݙے۔ مولا تہاݙی مکاݨ قبول فرماوے۔ آخری ویݨ۔ مجبوراں کوں سݨویندے رہے۔ بے غیرت آخری حکم ݙتا، انہاں قیدیاں کوں ونڄ قید کرو۔ بے غیرت آخری حکم ݙتا، انہاں قیدیاں کوں ونڄ قید کرو۔ نہ شاد زیدان دی چھت نہ ہئی، نہ شاد زیدان دی چھت نہ ہئی، ٻہوں اوکھا وقت نبھیندے، دربار چ حکم پڑھیندے رہے، مجبوراں کوں سݨویندے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ آؤ مرشد، آؤ، سید بادشاہ ٻیٹھے رہو۔ مولا امام زمان رنگ لاوے، اللہ بھاویں۔ محمد و آل محمد۔ عظیم خالق، محمد و آل محمد دا پاک گھرانہ، دعا منگی ونڄے۔ مولا امام زمان علیہ السلام پاک سیدہ صدقہ مومنین دے عزاداریاں، پرسے، دعائی مناجات، مولا اپݨے عظیم بارگاہ اچ قبول فرماؤ۔ جتنے دعائیں شامل ہن، حاضر غیر حاضر، مولا تمام دے نیک حاجات قبول فرماؤ۔ ساݙے مرحومین دے مولا درجات بلند فرماؤ۔ ہر مومن عزادار دی ہر مشکل آسان فرماؤ۔ میݙے بھائی شاہد عباس، میݙے بھائی ظفر عباس کوں نال خاندان دے پتراں بھراواں نال اپݨے بابے نال انہاں کوں آباد شاد فرماؤ۔ بھراواں دے جوڑ سلامت فرماؤ۔ انہاں دے مرحومین دے مولا درجات بلند فرماؤ۔ عزادار میݙا بابا سید علی شاہ صاحب، زوار چاچا غلام اکبر ڈاور، جتنے مومن عزادار مرحوم ہو ڳئے، تمام دے درجات بلند فرماؤ۔ اور جنہیں جنہیں میݙے ذمے توں جتنے دعائیں شامل ہن، کرم داد ملنگ سمیت، مولا دلاں دے راز ڄاݨدے وے۔